هن وڊيو ۾ ڏيکاريل ڪردار ۽ انهن جا چيل لفظ فرضي آهن. سنڌي ماڻهو نهايت ئي سٻاجهڙا، پيار ڪندڙ ۽ امن پرست آهن ۽ هنن ڪردارن کي انٽرٽينمينٽ جي لاء ٺاهيو ويو آهي. گانو ٻڌائين سڪ سوز ۾ دل ساڙي محبت جا مچ ٻاري ڪا سار ته لهبي آ. او ڪا سار ته لهبي آ. يا حسين گهوڙا هي ڇوري کي ڇا ٿي ويو؟ هي ڇا ٿي ڪري پئي؟ ڇوري پنهنجو منهن ڪارو ٿي ملين ڇا؟ هي لوهه جي ٽڪري سان ڪيئن ٿي ڳالهائين پئي؟ اما مان کي ڪجهه ناهي ٿيو، چري ٿي آن ڇا؟ ادي مان کي تڪبر کائي ويو، ادي مان نوران جي ڌيء ميري تي ٽوڪ ڪندي هيس، ادي مان جي ڌيء کي حساب لڳي ويو، ادي مان جي ڌيء کي حساب لڳي ويو. مان توسان پوء ڳالهايان ٿي، امان رينگٽ شروع ڪيو آ. فقيرن سان ڇوري جا واسطا ٿي ويا، مان ڪاڏي وڃان، مان ڪاڏي وڃان. مائي موران، مان تو واري ڌيء جو ڳاٽو ڀڃندم، مون کي ھزار رپيو ڏي. فقير اهو قهر نه ڪجانء، ڀٽائي گهوٽ جو واسطو ٿي. اهو دستگير بادشاهه کي مڃ، مان مسڪينڙي آهيان، غريبڙي آهيان، مان جي ٻانهن کي ڏس. تون ڇوڪري کي تنگ ڪيو نه، مان تنهنجو ۽ تنهنجي پٽ جو ڳاٽو ڀڃندم. ائين نه ڪجانء فقير، الله کي مڃ، مان جو چپو صفا سادڙو ٿي. توهان جا ڪهڙا سڌريل آهن، توهان سڀ سادڙا مستانا آهو. ھزار رپين جو ته ناھي فقير ڪجھ رعايت ڪر. فقير سان فنڪاري. چڱو ڀلا 990 کڻي آ. فقير 500 ڏينديسانء. ايتري ۾ ته پنهنجو خريد به ناهي. 900 پورا کڻي آ. فقير نه تنهنجي نه مانجي. بس فقير جي توهين ٿي ڪرين. 900 کڻي آ مائي، کڻي آ 900. وڃان ٿي، وڃان ٿي. ها امان، هاڻي مان سان صحيح صحيح حوال ڪر. چاچي تنهنجي وئي کان پوء مان چنٽو کي ڏاڍو ڪٽيومانء. دونهون ڏنومانس ٽين ۾، پوء ته مان سان سڀ سچون ڪيائين. چيم مان جهڙي مهل نه تون بک تي ويٺي هئينء، مان کي اندر ۾ ڪانه لڳا. پوء مان ڪڪڙ چورائي ڪري ۽ کپائي آيس. جي مان کي خبر هجي ها ڏاڏي وسائي جي آ ته مان وڃان ئي نه ها، ڪڪڙ کڻان ئي نه ها. پوء ته مان جيڪو ڪٽيو ٿمانس، اها انهي جي جسم کي خبر ۽ ٻيو الله کي خبر اهي، ڪي ڪٽ پيو ڪرين. تنهنجي ماء سان گڏ ويهي مان ماني کاوان؟ موران، او موران، آئي هيڏي اچي مانجي بدرون جهيڙو ته ڪرينس، ڪڪڙ جو چور پڪتو ٿمائين. چاچي مان ھزار وار ڪوڙ ھيون. ڪو چوندي شڪ ئي ٿيندو آ، توکي ته صفا حياء ئي ناھي. ڪڪڙ به چوري ڪيو، ھزار رپيو به وٺو. ھتي ڀلا ڪو ننگر ٿو ھلي ڇا؟ آيس چاچي آيس، آيس مان. ھزار جي لالچ توکي مارائي وڌو سڪينه. ڏاڍيون تو تي توايون آهن، دل ۾ ڀڀڙ باهيون آهن، ڪيڏا ڪوڙ ڊزايئي، ميٽائي منهنجي ڪڪڙ کائي کپائي ڇڏيئي. چاچي هيء صورت مان پٽيندي ٿي اچان پئي. هيء رن اسان جو منهن ڪارو ٿي ڪندي اچي پئي. اڄ وٺ ته هن کي سٺي جهڙ ڏيون. ٻيهر ڪونه ايندي پوء اسان ڏي. ڇتيون ٿيون آهيو ڇا؟ او غلام بيڪ! هي مان کي مارني ٿيون مان کي اچي بچاء. هي پنهنجي رسول جي ڊروهي اٿو. مان کي هٿ به نه هڻجانء، مان پيٽ ڀري سان ٿمانء. تون ڪر اڃا مستيون، ڪر پراوا ڪڪڙ چوري. ادي مان توبهان ڪئي، مان جي ابي ڏاڏي جي توبهان زاري. ائين ڪيئن؟ گيسيون پائي ته پوء ڇڏيون ئي. ڇا کاڌيون مان سان اهي قهر ڪيو. توکي به سيکت هجي نه، ڪر گيسيون نه ته سڪو مٿو ٿي ڪوڙيانء. ادي مان ڪيان ٿي، ادي مان ڪيان ٿي. چنٽو ڊرو ٿا ڪرن. اوڙا ڏس ڪيڏو مزي ڪيون آ. هيٺ ڪيو هيٺ ڪيو ڊرو ٿا ڪيو ڊرو هي لئون. هل جمپ ڏي. اٺائن. ٻيهر ٻيهر گراٺا ڪيو هت ڏين نه جمپ. هل. هلا تئي. اصيل ڪڪڙ وانگر ئي جمپ ڏنو ٿي. هل. هل ڀاء ايڏو مٿي. نه نه چنٽو ايترو صحيح آ. ڀاء ايڏو جمپ. يا. ٿورو مٿي ڪيو. هيٺ ڪر ٿورو. ڇو؟ هل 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 هل. هل جا. آئوٽ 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 آئوٽ. چمپل وارو چمپل وارو هليا ڀائو هليا هليا ماسي هليا هليا ڀائو هليا ٻار مڇ جو وار ٻار مڇ جو وار کلو هجي ساڻ ته گڏهو گوهي نه ڪري لتر جو زيبٽ هجي کلي جو کاڄ هجي. ويلڻ ڪيئي مغز ڦاڙي ڇڏيا، هاڻي لتر جو راڄ هجي، هاڻي لتر جو راڄ هجي، هليا ڀيڻ هليا، هليا، 120 ۾ جوڙو پادر وٺو، پادر، پادر هڻايو پاڻ کي پادر. سومرياڻي ڇا ٿي ڪرين؟ ۽ وري هن جي ڪال آئي آ. ها سومرياڻي تنهنجو ڪنو ٿي ملي. ها مسيت مان پادر چورايا آهن پرين. ها. ها کپايان ٿو مڙئي روزگار ٿو ڪيان ڪو اچي ئي نٿو وٺڻ. مان ڏي هڪڙي جتي ته منجهه مان يڪي ڇڳل ٿي پايان. 120 رپين جو جوڙو آ ڀٽاري ڪاٿي ٿي گهمندي وتين. مان سان به حساب ڪندينء. ڇو تون ڪهڙو مٿو لهي آئي آن. پئسا ڀرڻا هجن ته پوء ٻئي هنڌو نه وٺان ها. ٻئي هنڌو وٺين ٿي ته پئسا ٿي ڀرين باقي هتي توکي تپ ٿو چڙهي. هل ڙي هل ڪوئي ٻوٿي، ڏيڻي ٿي ته ڏي نه ته وڃي ڪنڍي ٺاهي پاء. چڱو ڀلا کڻي وڃجانء، 8 نمبر تئي ني. جتي پائي کڻنديسانء، هڪڙي ڪن سڙي نه ڪڍي رکجانء منهنجي لاء. ٻڌ ڀلا، پاڻ واري ڀاڄائي جو سينڊل ته چوري ڪري اچجانء. وڏو ڪو بڇڙو آن. ڀاڄائي کي خبر پوي ته رنڌو مون کي گارين جو ٽهڪو ڏي نه، تون مان ڪان سٺڙو سڄڻ لڳو آن. 8 نمبر پادر جي حقدار آن، پر الائي ڪنهن جو ٻوٿ ٿو منهنجي سامهون اچي وڃي. 8 نمبر ٻڌاء، مان ته ڄڻو پاڻ سان پاڻ دشمڻو ڪيو آ. اهو تون منهنجي لاء هاڻي مهڻو لڌو آ. آڻينديسانء ڀاڄائي جو سينڊل، ساهه نه وڃئي. ياد سان آڻجانء، پوء وري چوين ٿي ته وسري ويو آ. اٿ هاڻي، هي توهان مان سان سٺو ناهي ڪيو. نه تون جيڪو اسان سان ڪيو اهو ته تعريف جوڳو عمل هو. مان توهان کي ڏسي رهندم. جيڪو وڳو لنڊو ڪرڻو ٿي ڪري وڃجانء. ڪڪڙ چور. پاڙي جو ڪم آ، ماڻهو درگذر ڪندو آ. ها، تون اسان جا ڪڪڙ چورائي، اسان توکي گيسيون به نه پارايون. منهنجو شرو لاهه ڪندوء. مان کي گهر گهرائي بيستو ڪيو ٿو. هل ڙي هل، بزرگي وهائي ٿي، پٽي ٿي معتبر اسان کي. ڪڪڙ چورائي هيم، ڪو ڌاڙو ته نه هنيو هوم، جو مان سان حشر ڪيو ٿو. هاڻي وڃي ڏيهن کي ڏس ڏي ته موران سان نه اٽڪائجانء جو بڇڙو ٿي ڪري ڏاڍو. خدا آهي ڪنو ڪري ماريندوئي، تو جهڙي بڇڙي نه ٻڌي سي نه ڏٺي سي. تو جهڙيون به سالي وڪالي ٿيون ڄمن، سو شيطان مئا هوندا پوء تون ڄائي هوندينء بڇڙي. هائو ابليس جي اولاد! هل ڙي هل ته ڀتر نه هڻائين. ڀتر هڻندينء جو اصلي تنهنجي گهرو کائينديان مان. اڃا گهرو کائڻ کي سڱ هوندا آهن ڇا؟ ڪڪڙي اسان جي پيٽ ۾ ٿي نيمڪ حرامي. گهڻي ڳالهائڻ جو ضرور ناهي مائي، توهان ڏي ٻيهر منهن ڪري وڃان نه ته مان پيء جي ڌيء ئي ناهيان. اڙي ٽر هاڻي ٽر، چوري به اسان جي جهيڙو به اسان سان، ڪنهن کي لڄ شيندي آ ڪنهن کي حياء شيندي آ، تون ته پنهنجو نڪ لاهي ڪري ۽ گهر ٿي رکي اچين، پوء وڌين ٿي سڄي شهر جون جاٺا هڻندي. ٽانء ٽانء فش هاڻي منهنجو ڏسجانء تون. ڪيترو مٿي ڪيان؟ الاهي مٿي ڪيان. ڏس پٽ ائين کيڏبي اٿئي. اسان ڏيٽي ڏيڪر جا چيمپيئن آهيون. کڻي آ کڻي آ کڻي آ. گهڻو اسڪور ٿيو منهنجو؟ 50. 50. منهنجا 10 ٿيا آهن. هن تنهنجا 10 هن مون کي 50 ڏنو اٿئي. رک. 50 نه 30. الاهي پري آ الاهي پري آ. ادا او چنٽو هن کي ڏي. ڪنهن کي هن جي واري ها. هل پئي. پرتي هڻ جا هيڏي نه هيڏي. نه گهڻا ڏيون؟ هن جا 40. منهنجا 50 هن جا 40. نه. منهنجو الاهي پري ويو هيڏي ويو الاهي. او هتي به تنهنجو ڪهڙو تنهنجا 30 هن جا.